حجة الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة، ولي وحافظ وقاعد وناصر ودليل وعينه، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. نادي علي المظهر لدى تجده عونا لك في النوائب، كل هم وغم سينجلي بعظمتك يا الله، بنبوتك يا محمد، بولايتك يا علي يا علي يا علي. بلندترين صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ونبينا أبي القاسم صلوات، وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين المقتولين، ولعنة الدائمة من الله إلى قيام يوم الدين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقانه الحميد وقوله الحق، بسم الله الرحمن الرحيم: قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. بلندترين صلوات۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، آل محمد جي جميع دشمنن تي لعنت. بلند ترين صلوات۔ رب اڪبر کان دعا گو ڪريم الله توکي واسطو آ محمد و آل محمد جو مومنين جي مجلس عزا فرش عزا جيڪو وڇايو آ پنهنجي دربار عاليه ۾ قبول فرما. انهي مجلس عزا فرش عزا جي صدقي ۾ مرحومين جا گناهن ڪبيرا صغيرا معاف فرما. مرحومين کي مولا حسين جي عزادارن ۾ شمار فرما. ڪريم الله توکي واسطو آ هن مجلس عزا جي عزت و عظمت جو، مولا حسين سجاد عليه الصلوة والسلام جي 40 سال خون روئڻ جو، جميل احمد کي جيڪا تڪليف آ تڪليف دور فرما. تمام مومنين جي جان مال ناموس جي حفاظت فرما. تمام مومنين جي گهرن مٿان ۾ خاص رحمتون برڪتون نازل فرما. اسان جي حقيقي وارث امام فرما. ربنا وتقبل منا انك انت السميع الدعاء. بلند ترين صلوات۔ بس ٽن لفظن ۾ انشاء الله زحمتن کي تمام ڪندس. سوچي هڪ ٻي شيء آياسين، جيڪو سائينء پڙهيو نيابت. لفظ نيابت پڙهڻو ڪونهي، ليڪن سائين جا لفظ ايترا ته سهڻا هيا جو دل پئي چئي ته مان به ڪجهه نيابت تي بلند ترين۔ ڪتاب جا نالا ياد ڪجو، اصول ڪافي جلد نمبر پهريون صفحو نمبر 612، احسن الاقبال جلد نمبر 2 صفحو نمبر 353۔ صحيفه سجاديه امام سجاد عليه الصلوة والسلام جي دعائن جو مجموع، صفحو نمبر 146، جنهن ۾ امام سجاد عليه السلام ۽ امام جعفر صادق کان روايت آهي، نيابت جي ڳالهه. من قرأ من القرآن 500 آية من قرأ جيڪو به شخص جيڪو به من قرأ من معنيٰ اتي استعمال ٿيندو آهي جتي صاحب عقل هجن. قرآن ۾ من هڪ مرتبو نه 150 مرتبو قرآن ۾ من کي استعمال ڪيو آهي ته من جتي استعمال ٿيندي آهي اهو ڪلام هوندو آهي صاحب عقل وارن سان ۽ ما کي ان جڳهه تي استعمال ڪبو آهي جتي صاحب عقل سان بحث نه هوندي آهي بلڪه صاحب جيڪي عقلمند نه هجن مثال مثال ڏيان سورة انعام. ۾ الله تبارڪ وتعالي فرمايو، وما من من السماء ماء جيڪو هي پاڻي مون خلق ڪيو آهي اهو توهان جي لاء پيئڻ جي لاء آهي، ماء لفظ ۾ استعمال ٻي جڳهه تي افمن ڪان مؤمنا ڪمن ڪان فاسقا ڇا صاحب عقلمند ۽ اهي جيڪي صاحب عقلمند نه آهن ٻئي برابر ٿي سگهن ٿا؟ مان به استعمال ڪئي خالق من کي به استعمال ڪيائين ۽ هن جڳهه تي صحيفه سجاديه اصول ڪافي جلد نمبر پهريون صفحو نمبر 613 ۾ روايت آهي امام جعفر صادق عليه الصلوة والسلام کان مولا آيو ڪجهه صحابه ويٺا هيا مولا جي قريب مولا کان پڇيو ته مولا توهان کان باقي نيابت هوندي يا نه؟ مولا اهي جملا چيا. مولا فرمايو نائب ان اهو ٿيندو من قرأ جيڪو قرات ڪري ٿو من صاحب عقل چيو ته مان من تي گهٽ ۾ 30 آيتون تي پڙهي ڏيکاريندومانو. من قرأ جيڪو به شخص قرآن قرات ڪري تلاوت ڪري ٿو ڇا ٿي؟ من القرآن قرآن منجهان من قرأ من القرآن جيڪو به قرات ڪري ٿو جيڪو به تلاوت ڪري ٿو قرآن منجهان ڇا ڪيتري تلاوت؟ 500 آية 500 آيتن جي تلاوت ڪري ٿو، امام جعفر صادق عليه الصلوة والسلام فرمائي ٿو، الله انهن کي مجتهدن مان شمار ڪري. الله انهن کي نيابت مان شمار ڪري. الله انهن کي جانشين امام مان شمار ڪري. ٻيو ڪتاب من لا يحضر الفقيه جلد نمبر پهريون صفحو نمبر 187 ۾ امام زين العابدين کان روايت آهي امام کان پڇا ويو ڪيو مولا نائب ٿي سگهي ٿو؟ مولا نائب ٿي سگهي ٿو؟ مولا چيو جيسين نيابت نه هوندي زمين ختم ٿي ويندي نيابت جي ڪري زمين باقي آهي. مولا جا جملا آهن وڃي ڪتاب تان ريسرچ ڪجو وڃي ۽ جيڪي ڪيترا مون وٽ ڪتاب پيا آهن ۽ صحيفه سجادي ۾ مولا امام سجاد عليه السلام فرمائي ٿو صفحو نمبر 423 ۾ امام سجاد عليه السلام فرمائي ٿو يا الله تون انهن کي انهن منجهان شمار ڪجان. يا الله! تون انهن کي انهن منجهان شمار ڪجان. مولا کان پڇا ڪئي وئي، مولا انهن کي انهن منجهان، انهن منجهان ڪير آهن؟ انهن کي انهن منجهان شمار ڪجانء، مولا اهي ڪير آهن؟ امام سجاد عليه الصلوة والسلام فرمايو، اهي اهي آهن جيڪي اسان جي عمل، قول، فعل ۾ اسان جهڙا آهن. قول ۾، عمل ۾، فعل ۾ اسان جهڙا آهن. هاڻ رسول خدا جيڪو سائين پڙهيو خم غدير، اها خم غدير پهريان کان هئي. پهريان کان هئي. ڪڏهن؟ جڏهن رسول خدا مڪي شريف ۾ هيا. اڃا رسالت جو حڪم آيو ڪونهي ڪو. هيڏانهن حڪم آيو، الله فرمائي ٿو پاڻ رسول کي، يا رسول، اي رسول منهنجا، اي منهنجا پرين، اي منهنجا حبيب، گهر کي تيار ڪر، اڄ مان تنهنجي ولايت جو اعلان ڪرڻ چاهيان ٿو. پهرين پهرين ولايت ڪهڙي جڳهه تي؟ جناب ابو طالب جي گهر ۾. پهرين ولايت، علي جي جانشين جي پهرين ولايت ابو طالب جي گهر ۾. هڪ مرتبو نه، 313 مرتبا رسول علي جي ولايت ڏيکاريندو رهيو. چيو ته ڪتاب ٻڌائيندو نه آهي. 313 مرتبه علي جي ولايت بيان ڪندو رهيو. آخر مرتبو عجيب منظر هيو. خم غدير جو ميدان هيو نه ڀاء. بس ٻه جملا آهن صرف. خم غدير جو ميدان هيو. عجيب انداز خم غدير جو، ڪتاب الغدير جلد نمبر 3، غدير شهيد امين جو لکيل آهي جيڪو نجف ۾ مدفن آهي. اسان زيارت ڪري آيا آهيون، انشاء الله توهان به زيارت ڪندو. جنهن 22 جلدون لکيون ڪتاب جو الغدير لفظ تي. الغدير ڪتاب شهيد محمد اميني اهو لکي ٿو ته عجيب منظر هيو. سج پنهنجي تپش تي عروج ۾ هيو، زمين پنهنجي تپش عروج ۾ ڪڍي پئي. صحابه سوا لک جو مجموع هيو ۽ جڏهن ان جڳهه تي صحابه کي رسول چيو هو اسڪتو، خاموش ٿي وڃو، حڪم ۽ بيهي رهو. خطبو مولا امام رسول خدا جو. جڏهن سڀ بيٺا ته هن ٽائيم اعلان ٿي ويو، مان اعلان نٿو پڙهان، سائين پڙهي ويو. اعلان ٿي ويو رسول ڪاباد ۾ جيڪو جنهن تائين توهان کي پهچائڻو آهي رسول ڪاباد نيابت تائين پهچائڻو آهي رسول چيو مون کان بعد علي آهي جڏهن رسول ويو ڪجهه آيا بصري کان ڪجهه آيا روم کان ڪجهه آيا ڪٿان اچي سوال ڪيو قرآن جي آيت منجهان اها آيت بيان ڪيان ٿو ڪهڙي آيت ان الله علي ڪل شيء قدير. ان الله علي ڪل شيء قدير هي آيت کڻي هيا مسلمان نه هيا ڪجهه عيسائي هيا ڪجهه هندو هيا ڪجهه آتش پرست هيا ڪجهه ڪهڙا هيا ڪجهه ڪهڙا هيا جڏهن هي آيت کڻي آيا پڇا ڪيائون ته رسول توهان جو ڪهڙو آهي چي ٿو اهو رحلت ڪري ويو آهي چيائون نائب ڪهڙو آهي اسان نيابت کي نائب کي ڏسڻ چاهيون ٿا. چي نائب فلاڻي جڳهه تي فلاڻي مقام تي فلاڻي ميمبر تي ويٺو آهي. ڪتاب اٿو صحيح بخاري صواعق محرقه جيڪو صواعق محرقه پهريان مان بيان ڪري چڪو آهيان. صواعق محرقه ڪتاب ۾ ابن حجر لکي ٿو ته جڏهن اها آيت کڻي پهتا صحابه جو صحابي هيو هڪ. صحابه منجهان هڪ صحابي هيو. چي هي نائب آ، چي هي نائب آ. چي جي نائب آ اسان سوال ڪيونداس، اگر سوال جو جواب صحيح ڏنئي ته واقعي اسان سمجهندا رسول هيو تڏهن ته ان جهڙو رسول جهڙا آهن. هاڻ سوال ڪيائين، چي آيت الله بيان ڪئي آ توهان جي ڪتاب ۾، ان الله علي ڪل شيء قدير، ڇا الله هر شيء تي قادر آهي؟ ڇا الله هر شيء تي قادر آهي؟ جيڪڏهن الله هر شيء تي قادر آهي ته ٻيو خالق بڻائي سگهي ٿو. ٻيو خالق بڻائي سگهي ٿو. هاڻي اسان جهڙا صاحب هيا نه، اسان جهڙا هيا ڪم عقل، ايترو ته علم هيو ڪونه، ميمبر جهڙا هياسون ڪونه، زوري چاڙهيو ويو. انهن پاڻ ۾ صلاح ڪئي، هاڻي هن ڇا ڪيون؟ هاڻي هيڏو هي وڏي آيت ان الله علي ڪل شيء قدير، خالق آهي جيڪو هر شيء تي قادر آهي، قابض آهي، اڪمل آهي. هاڻي آيت جو انڪار نٿا ڪري سگهون ۽ آيت تبديل به نٿا ڪري سگهون. ڪتاب سواء هڪ معرڪه. صحيح بخاري. هاڻي پريشان ٿي ويا. هاڻي ڪيون ته ڪيون ڇا؟ هڪ ٻئي صحابي چيو. چي، هاڻي آيت به هيڏي نه ٿا ڪري سگهون، آيت جو انڪار نه ٿا ڪري سگهون، پر هڪڙو ڪم ڪري سگهون ٿا. چي، ڪهڙو ڪم؟ چي، ذبح العظيم، هن کي ذبح ڪري ڇڏيو. جڏهن سلمان فارسيء جملا ٻڌا نه، سلمان فارسي چيو، ڇو ٿا پريشان ٿيو؟ ڇو ٿا اهڙو خون قتل متعمدا ڪيو؟ ڇو جو قرآن جي آيت نه پڙهي اٿو، جنهن هڪ مؤمن کي عمداً قتل ڪيو، ان پوري انسانيت کي قتل ڪيو. سوره آل عمران، جنهن هڪ شخص کي قتل ڪيو، ان پوري انسانيت کي قتل ڪيو. هي جيڪو سوال کڻي آيو آهي. هاڻي جڏهن سلمان فارسي چيو تون پريشان نه ٿي، هلو ان در تي جيڪو باب الحوائج آ، جيڪو مشڪل ڪشا در آهي، جنهن جي در تان ڪوئي خالي واپس نه آيو آ. هلندا ان دروازي تي پهتا، ڌڪل باب ڪيو، علي اندر هيو، هي ٻاهر آيا، علي فرمائي ٿو جيڪو سوال توهان ڪيو، اهو سوال مان به بيان ڪيان يا ان جو صرف جواب ڏيان؟ سوال به بيان ڪيان جواب به ڏيان. هاڻي هن کي ڪجهه 80% يقين ٿي ويو ته اهو جيڪو سوال بيان ڪري سگهي ٿو ان وٽ جواب به هوندو. هاڻي جڏهن مولا امير عليه الصلوة والسلام ان کي جواب ڏنو ته خالق اهو آهي جيڪو هڪ شيء هزارها خالق بڻائي سگهي ٿو ليڪن اهي خالق نه بڻندا اهي مخلوق بڻجي ويندا. اهو خالق نه هوندا بلڪه مخلوق هوندا. اتي هڪ جملو چيو، لولا علي لهلڪ فلان، اگر علي نه هجي مان هلاڪ ٿي وڃان. لولا علي ڪتاب سواء ڪي مارڪا پنهنجن ڪتابن کي ڇڏيو ٿا. هڪ علي هو جنهن جي دور ۾ ڪنهن چيو لولا علي. ٻيو دور به اهڙو آيو جنهن تي ان دور جي پنهنجي امام به اهي جملا چيا، ڪتاب سواء ڪي محرڪا، احتجاج طبرسي، ڪتاب طبري، وڃ ڳولا ڪجو پاڻ نه ته مون ويٺو آهيان. شريعت جيڪا اڄڪلهه اسان وٽ هلي ٿي پاڪستان ۾ ان جي مسلڪ جو وڏو هيو. جيڪي علم رکن ٿا. وڏو هيو. ان پنهنجا حڪم جاري ڪيا. ليڪن هڪ اهڙي مسئلي ۾ ڦاٿو اچي. اهڙي مسئلي ۾ ڦاٿو اچي. جڏهن مولا پڇيس، تو کي خبر آهي محڪمه ڇا کي چئبو آهي؟ شبهه ڇا کي چئبو آهي؟ مطلق ڇا کي چئبو آهي؟ شروع ڇا کي چئبو آهي؟ تنزيل ڇا کي چئبو آهي؟ منزل ڇا کي چئبو آهي؟ مولا هڪ جملي مان 36 جملا بيان ڪيس. هڪ جملي مان 36 جملا جڏهن بيان سواليه بيان ڪيس، چيو مولا مون ۾ ايتري طاقت ڪانهي ڪا، هاڻ چيو ته سوال بيان ڪر ليڪن صحيح نه اچي چڪا آهن. هاڻ ان جڳهه تي جڏهن هو ڪمزور ٿي ويو، بيان نه ڪري سگهيو ته مولا بيان ڪيو ته ان ٽيم ان به چئين لال ولايت جي دور ۾ ان ٽيم جملو چيائين، لولا امام جعفر صادق من السنتين لهلڪ نعمان، اگر امام جعفر صادق وٽ مان ٻه سال نه پڙهان مان ته هلاڪ ٿي وڃان. بلند ترين صلوات. ۽ ٽيون دور 700 هجري. هينئر گهڻي ٿي هلي بابا؟ 1400 هجري هلي ٿي نه. 700 هجري ۾ ايران جي حاڪم پنهنجي گهر واري کي غصي ۾ طلاق ڏني. بس لولا لفظ ياد ڪجو، آخري لولا. ايران جي بادشاهه، ايران جي حاڪم پنهنجي گهر واري کي طلاق ڏني غصي ۾. غصي ۾ طلاق ڏنل ايران جي گهر واري سان محبت به گهڻي هيس. ظاهر آهي گهر واري جسم جو حصو آهي، هر ڪو چاهي پيار ڪندو آهي. هاڻي هن غصي ۾ طلاق ته ڏني، بعد ۾ پڇتائڻ لڳو ته الاء مان طلاق ڏني آ، اها طلاق صحيح آ يا ناهي صحيح. ڪتاب تواريخ نواسخ تواريخ فارسي ڪتاب آهي ۽ علامه حلي جو دور آهي. 700 هدي، هجري، علامه حلي ۽ محقق حلي جو دور آهي. جيڪي دوست تاريخ سان متمسڪ آهن انهن سان آهيان. هاڻ 700 هجري آ، ايران جي بادشاهه پنهنجي گهر واري کي طلاق ڏني. طلاق بعد وزيرن کي گهرايائين. ڇو ته هر بادشاهه جا وزير هوندا آهن نه. وزيرن کي گهرايائين. گهرائي ڪري چيائين ته مان هن پنهنجي گهر واري کي طلاق ڏني آهي ڪاوڙ ۾. چارئي مسلڪ، حنبلي مسلڪ، حنفي مسلڪ، شافعي مسلڪ، مالڪي مسلڪ، چار مسلڪ، هونء ته 72 مسلڪ هيا، ليڪن وڏي ۾ وڏا مسلڪ چار هيا، پنجون جعفريه مسلڪ. جڏهن چئني مسلڪن جي عالمن کي گهرايو، ڪنهن کي بغداد کان گهرايو، ڪنهن کي جده کان گهرايو، ڪنهن کي قاهره کان گهرايو، ڪنهن کي ڪٿان گهرايو، جڏهن چارئي فقه جا عالم مجتهد ان جڳهه تي پهتا، هاڻي بادشاهه سامهون ويٺو آهي، هيڏو هن علماء جي فهرست لڳي پئي آهي، هيڏا وزير آهن، هيڏا چمچا آهن، سڀ ويٺا آهن. هاڻي بادشاهه ٿو سوال ڪرائي، اي علماء حق آ، توهان کان منهنجو سوال آهي، مان پنهنجي گهر واري کي طلاق ڏني آ، ڇا اها طلاق ٿيندي؟ سڀني جو ڪاهي غور فڪر ڪرڻ کان بعد ۾ هڪڙو جملو چيو، متفق عليه، جنهن کي عربي ۾ اجماع چئبو آهي. اصول فقه ۾ اجماع چئبو آهي. هاڻي اجماع ڪري هنن جملو چيو، ها اها طلاق ٿي وئي. جڏهن چئني مسلڪ وارن. اجماع ڪري حڪم جاري ڪيو ته جو ڪا هي طلاق ٿي وئي آهي ته ان ٽيم هڪ ملنگ ويٺو هيو وزير ليڪن هيو ملنگ ان چيس اڃا هڪڙي مسلڪ جو عالم آهي هڪ مسلڪ آهي مان ٿو چوان ان کان به پڇون. بس آخري جملي لاء توجه ڪجو بابا. هڪ مسلڪ آهي. ان جي عالم کان پڇون، چون عالم ڪاٿي آ؟ چي بغداد سٽي آ. مدرسة الواعظين مدرسو آ. اتي محقق حلي نامي شخص وڏو عالم آ ۽ فقه جعفريه سان تعلق رکي ٿو. مان ٿو چوان ان کي به گهرايون ۽ انهي باري ۾ به ان کان پڇون سوال. ٿي سگهي هو ڪو جواب ڏي. هاڻي ايران ڪاٿي، عراق ڪاٿي. ان ٽيم ڪجهه وزير سان گڏ هليا. هلندا هلندا جڏهن بغداد پهتا ته آيت الله محقق حلي، هجري 700، محقق حلي جا قريب اچي ويندا. اي علامه اسان هڪ پريشاني کان گذري رهيا آهيون. اسان چيون ٿا اها پريشاني توهان وٽ متان دور ٿئي. ۽ توهان پاڻ هلي ان پريشاني جو تي حل اسان کي ٻڌايو. موقعي کي هلي مجتهد ٿيو پنهنجي دور جو ۽ ان جو درس بحث خارجه ڏئي رهيو. بحث خارجه ٻي شيء آهي هتي ڪونهي ڪو پاڪستان ۾. هاڻي چي سوال ڇا آهي؟ چي سوال جو ڪا طلاق جو مسئلو آهي ٻيو ڪوئي مسئلو ڪونهي. هاڻي ستن سالن جو هيو علامه هلي. گهڻن سالن جو هو؟ ستن سالن جو هيو. علامه حلي، ڪتاب نواسخ التواريخ. علامه حلي هيو. هاڻي محقق حلي ڏسي ڪري علامه حلي کي چئي ٿو، اي حلي ٻچڙا وڃي هن جي مسئلي کي حل ڪري آ. گهڻن سالن جو؟ ستن سالن جو هيو. ٻچڙا تون وڃ، وڃ هن جي مسئلي کي حل ڪري آ. هاڻي ستن سالن جو وزير به هيو، ٻيا به هيا، ڏسي ڪري چون ٿا، جڏهن هو ايڏا نه ڪري سگهيا، هي ڇا ڪندو؟ بزرگ نه ڪري سگهيا، هي ٻچو ڇا ڪندو؟ علامه هلي ڏسي مسڪرائي پيو. هلندو هلندو جڏهن بادشاهه جي دربار ۾ آيا نه، پنهنجي جتي کڻي بغل ۾ رکيائون. توجه ڏيو بابا، پنهنجي چپل کڻي بغل ۾ رکيائون. بغل ۾ رکي هلندا رهيا، هلندي ڪرسيء جي قريب اچي ڪرسيء جي هيٺون وڃي جتي رکيائون. هاڻي ٻيا جيڪي ويٺا هيا، جيڪي ٻاهر جتيون لاهي آيا هيا، اهي پنهنجا ڏسي بادشاهه جي ڪيڏي انسلٽ ڪئي. ننڍڙو ڇوڪرو ٿي ڪري بادشاهه جي ڪيڏي انسلٽ ڪئي. بادشاهه چيو، تون انسلٽ ڇو ڪئي؟ تون جتي ڇو چوري ۽ جيڪا تو کڻي هتي ڇو آندي؟ چي، مون کي شڪ آ، رسول خدا جي دور ۾ به ڪجهه اهڙا هيا، جيڪو رسول جي مزار ۾ ويهي رهندا هيا، رسول جي جڳهه تي رسول وٽ ويهندا هيا، رسول جي ڪچهري ۾ ويهندا هيا، ليڪن جتي کڻي ويندا هيا. چوپڙيون کڻي ويندا ته ان مسلڪ جو، حنفيه مسلڪ جو، جيڪو 50 سال کان بعد ۾ آيو، اهو اٿي ڪري چئي ٿو، اهو اسان جي مسلڪ جو نه هيو، اهو ٿي سگهي ٻي مسلڪ جو هيو. هي ته اسان جي مسلڪ 50 سال بعد ۾ آئي آهي. ٻئي کي چئي ٿي سگهي هي مسلڪ وارو هجي، اهو اٿي ڪري چئي ٿو، نه سائين اسان ته 86 سال بعد ۾ هيء مسلڪ بڻائي آهي. وري چئي ٿي سگهي هي نه هجي ٽيون هجي. ٽئين رڙ ڪري چيو، نه سي اسان 120 سال بعد ۾ رسول کان آيا آهيون. چي ڀلا چوٿون هجي، چوٿين جيڪو چيس اسان نه، اسان ڏيڍ سو سال کان بعد ۾. توجه آهي نه بابا. ڏيڍ سو سال کان بعد ۾ مسلڪ بڻائي آ. اسان کي ڪهڙي خبر ته رسول جي جتي ڪير چوري ڪندو. ان جڳهه تي علامه حلي هڪ جملو چيو، سائين جيڪي رسول کان ڪو 50 سال، 86 سال، 120 سال، ڏيڍ سو سال بعد ۾ مسلڪ بڻايو، انهن کي ڪهڙي خبر شريعت محمدي ٿيندي ڇا آهي؟ انهن کي ڪهڙي خبر ته شريعت محمدي ڪيئن ٿيندي آهي؟ هاڻي رڳو جناب علامه حلي سوره نساء جي آيت پڙهي، جنهن ۾ آيت ۾ جملا آهن، اگر توهان غصي ۾، مذاق ۾ طلاق ڏيو ٿا، اها طلاق نه آهي، بلڪه توهان جو نڪاح باقي آهي. جڏهن علامه حلي اهي جملا چيا ته ان دور جي ايران جي بادشاهه جملا چيا، لولا فقه جعفريه لهلڪت. وما علينا الا البلاغ.